سن یورولما. ساغ اول، سلام علیکم. سلام. منی تک تؤکسن. سن کی، بوردا وار. سن من قالمیشام، ایندی من تؤکورم. اوغلوم، او کؤشه‌لردن فیلم گئت، باخ. بو یانا باخ. الو، سلام علیکم. سلام، یورولمویان. الله عؤمور وئرسین، صبحون خئیر اولسون. آباد، خئیر، کئفینه باخ. ماشاءالله، نه قارلاییب. هه. آی فاضل، آتما، ای. آتیب یول توتما، قوی سوووشا. باتیب قالماسین. بهروز. باتیر دا. آی بهروز. یا، یورولمایاسان. کئفین. گلیر باخ. سعید، یورولما. کئفین. به نییه قار تؤکموسن؟ هه. تؤک دا. یوخ. ها. یورولمایاسان، آی محمد. ساغ اولاسان. ساغ اول. چالبایی بئل ایله دؤکور. هامی کوره‌یی سیندیریب، هامی. سلام علیکم، الله عؤمور وئرسین. خئیر. سلام علیکم. بو دا بیر تاریخدیر، ها؟ قارین فیلمینی گؤتورورسن؟ هه، کئفه باخ. آللاهین خئیر برکتیدیر. بلی، ماشاءالله، نه قار یاغیر. ماشاءالله، ماشاءالله. الله اؤزو برکتین نازل ائله‌ییب دا. دوغرودان دا. آها، سن گئت، گئت. هه؟ اوره‌یی چوخدور. قشنگ، قاری قوتاریرسان. هئچ ائله الیمی وورمامیشام. والله بئلیم آغرییر. ائ ده بو کیمدیر؟ بهلولدور بو. آی بهلول. سلام علیکم. سلام علیکم. یورولمایاسان. ساغ اول، کئفینه باخ. اینجیمه‌یه‌سن. چوخ ممنون. صاباحین خئیر اولسون. عاقبت چوخ خئیر. آللاه سنین کؤمه‌یین اولسون. چؤرکدن بویور. بویور چؤرکدن. ساغ اول. آغا پهلوان، قارلا نه جورسن؟ قارلا واریق دا، باشیوا دولانیم. سن نییه تؤکموسن قاری؟ بیر آز تؤکه‌میرم، یورولموشام. آها. سن نییه او جور یئریسن؟ بارماغیم چیخیر. والله یئرییه‌میرم. قار تؤکوب یورولور. ایندی ده تؤکوم. ها؟ هه. بئله تؤکمه‌لی ده تؤکموشم. گل، چای ایچ. بویور، بویور، لطفاً. آیاغیم صاف اولسایدی، چؤلده‌یدیم. هه، گئدک ده. یامان دووشان توتماق اولار، هه، کهلی توت. هه. یوخ. جانا. جانا، باخ، یئنه چکیل، بئله. او طرفده قار وار، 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 وار. او بیریسینی آیاغا گتیر. جانا، علی بالا. بوردا چوخ قار واردی، اونا گؤره بو یانی تؤکدوک. آی، زهری گلیر، یئر قاپیر. آ، اؤزون ده یورولما. سامانی بیر گؤتور. نفس گؤتور. آی، تپه‌ده. گل بو یانا، مصطفی، گل. یاواش. نفس گؤتور. یورولمایاسان. آی، سنی یاشایاسان. کئفین؟ گل، باخ، آیاغین هاردا؟ اؤیده‌دیر. قاپییا نییه چیخمیر؟ هه؟ قاردان قورخور؟ بیر دنه وور آرمودا، قوشلار دوشمن. سلام، سلام علیکم، یورولمایاسان. آغا، اونا سن قورخاقسیز، هه؟ هه، آغا، اونا سن قورخاقسان. داما چیخمیسینیز هئچ قارد یئمه‌یه. سلام علیکم. سلام، سیزین خئیره وار. ساغ اول. کئفینه باخ. الله مبارک. ساغ اولاسان، نه وار، نه؟ قارینان نه جورسوز؟ قارینان کئف ائله‌ییر. نه ماشاالله یاغیب؟ نه ماشاالله ائله. آتلا بالا. اوی حسن. اوی. لا، بهروز. بلی. هه، هه، هه. بئش وور. من ده نه ائده، اؤزون دئییرسن، اوندان سونرا دئییرسن بهروز. هه. آغا. آغا، سن نییه سن منی دا بسدیر. یادینا ائلر، هه، اوروجلو توتماغا دا یادینا ائلر، اؤزو خاطیریندا دا یادینا ائلر. تلفونون سیمی؟ سیمی قویاندا چئکه‌جک. یاخشی ائله‌میشم. چوخ قاریب. آباد، یورولما. یورولمایاسان، الله کؤمک. ساغ اولاسان. چوخ مبارک. ساغ اول، یاشایاسان. اوچا، یورولما. سن یورولما. هارا گئدیرسن؟ هه؟ هارا؟ یئیین، یئیین، قار تؤک گؤرک، یئیین، یئیین. ها. بلکه ائله گئجه‌دن تؤکولور، یاغیر اوستونه دووارا.